ہسٹری میکر بلوچی۔ آر سی ڈی سی کونسل ءِ نیمگا چہ آر سی ڈی سی ءِ چیر دستی ءَ پروگرام برجم دارگ بیتگ ءَ اور 2014 ءَ ما گوادر کتب میلہ ءِ بندات کتگ۔ گوادر کتب میلہ ءِ توکا شما بازیں سیگمنٹ گندتہ۔ ادب بہ بی، علم و زانت بہ بی، ثقافت بہ بی، سیاسی مباحثہ بہ باں، مکالمہ بہ باں، آرٹسٹانی آرٹ ءِ نمائش بہ بی، لوکل آرٹسٹانی پذیرائی بہ بی، درست ما ہمے گوادر میلہ ءِ بدولت ءَ گندیں۔ مکران ءَ لبزانکی جو میلہ ءِ روایت استیں، ہمائی ءِ دارگ ءَ گوادر کتب میلہ ءِ اے ہفتمی کتب میلہ ہوں مرچی بندات کنگ بیتگ۔ گوادر کتب میلہ ءِ توکا ما گندگیں کہ گوادر ءَ چہ ابید دگہ علاقہ ءَ انچو کہ کوئٹہ ءِ گرلز کالج ءِ ٹیچر، لیکچرار مئے کرا ہوں موجود اَنت۔ کراچی ءَ چہ آیوکیں مہمان بھی ادا موجود اَنت۔ گوادر ءِ کتب میلہ ءِ توکا، یعنی کتاباں گوں ما کلی محدود نہ ایں۔ کتاباں چہ علاوہ کتاب دوستیں مردماں کتاب، آئی ءَ چہ ابید آرٹ اور آرٹسٹانی جو پذیرائی ءِ یک روایت ایر کتا گوادر کتب میلہ ءِ توکا، آ باز وشیں چیزے کہ مئے لوکل آرٹسٹ انچو بھی باز پذیرائی یا باز استیں، آئی ویلیو ڈن ءِ مردم آیاں زیادہ نزاننت۔ گوادر آرٹسٹانی واسطہ فلم اسکریننگ ءِ یک سیگمنٹے بھی شما گوادر کتب میلہ ءِ توکا گندتا، پینل ڈسکشن شما گندتا، گونڈوانی مختلف پروگرام گندتا اور درستاں چہ وشتریں چیز جو آر سی ڈی سی ءِ ویژن ءِ جینڈر ایکویلٹی، یعنی دوئیں جینڈر یا دوئیں جو مرد اور خواتین استاں، دوئینانی ضرورت اور دوئینانی علم دوستی مد نظر ایر کتگے، یک روچے خواتین ءِ واسطہ بھی مختص کتگے، جو کہ 25 تاریخ ءَ بئیگی ایں۔ بلے مرچی ادا ما اگاں چمشانکے بدیں، گڑا ہمینچو کہ مئے کرا بچک یا مردیں آدم ساڑی اَنت، ہمینچو ماشاءاللہ مئے زالبول یا مئے جنک بھی اتکگاں۔ پیشتر اگاں ما گوستگیں کتب میلہ ءِ گپاں بکنیں، پیسرا شش کتب میلہ بیتگاں، آیاں چہ تقریباً سئے چار من وت منی جند ءَ اٹینڈ کتا۔ آیانی توکا اگاں من غلط مباں، گڑا فیمیلانی جو شرکت استیں، آ بس فیمیل والا روچا بیتا، باقی میلانی پروگرام یا میلانی یا مردیں آدمانی جو سیگمنٹ بیتگاں، الگ بیتگاں، بلے مرچیگیں جو خوشگوار تبدیلی منی نزا باز مانا داری کہ مرچی مئے زالبول، مئے جنک اسکول ءِ نودربراں، یونیورسٹی ءَ نگاہ ادا ساڑی آں۔ اور یک رندے پدا ما شمارا درستاں وتی مراگش ءَ وش اتک کنیں۔ مئے آیوکیں مہمان، مہمان خاص آں وش اتک کنیں۔ منی ٹیچر، استاد، منی گوار درست اتکگاں، درستاں گوادر کتب میلہ ءِ نیمگا چہ، منی نیمگا چہ چہ دل ءِ جہلانکی ءَ وش اتک ئے۔ ہم ایک بار پھر آپ سب کو خوش آمدید کہتے ہیں کہ آپ لوگوں نے اپنا قیمتی وقت نکال کے گوادر کتب میلہ کو شرف بخشا۔ نی ما ویلکم نوٹ ءِ واستہ دعوت دئیگ لوٹاں مجید عبداللہ صاحب ءَ کہ آ بئیت اور ویلکم نوٹ ءَ وتیگا پیش بکنت۔ السلام علیکم۔ من سجن ساری، شما سجن سے پہلی روچ کہ ما وتی پروگرام ہما ٹائم مطابق شروع نہ کتا، آئی مستریں وجہ کسے مئے مہمان نوں لیٹ بئے، تو من شمارا پدا دوبارہ خیر بھی کتا۔ من شمارا، من سجن ساری وتی استیں نندوکیں مہماناں وش اتک کناں کہ آ مروچی کسے مئے کتب میلہ ءَ اتکگ انت و وتی قیمتی وقت ءَ چہ وقت کش کہ دومی مئے شہر ءَ چہ ڈن دگہ شہراں چہ آؤکیں مہمان، کوئٹہ، کراچی و نزیک گورے شہراں چہ ہما مہمان اتکگ، ما آیاں وش اتک کناں۔ سوریا، ہر مروچیگیں مئے دگہ مہمان خاصے کہ ما آئی ءَ ویلکم کنیں، صوبائی وزیر بلوچستان ظہور بلیدی، گوں شمئے چاپاں۔ ما واجہ ءِ منتوار ایں کہ اتکا گوادر ءَ اور مئے مرچیگیں دیوان ءَ ساڑی انت، مارا وتی وہد داتگی۔ نی ما مجید عبداللہ نائب صدر RCDC ءَ پدا یک رندے توار پر کنگ لوٹاں کہ بئیت اور آیوکیں مہماناں وش اتک بہ کنت۔ من گوشتے کہ ما وش اتک کرے، وش اتک کرے، وش اتک کرے، دوستاں گوں ما وش اتک کرے کہ مئے مروچیگیں کتب میلہ ءَ اتک و ٹیم کشتے، مارا یہ عزت داتے، آئی ءَ باز باز RCD council ءَ اور مئے کتب میلہ کمیٹی ءِ نیمگا چہ ما آئی ءَ پدا دوبارہ وش اتک کناں و آئی ءَ کسے ما مشکور ایں کہ آئی ءَ ٹیم کشت و مئے کسے دیوان ءَ ساڑی بوت۔ دومی نیمگا چہ مئے اے کسے مروچی ہپتمی کتب میلہ بیگ ءَ، مئے نہ سمجھا کسے مرچی کسے ایجوکیشن ءِ حوالہ ءَ یا علم ءِ حوالہ ءَ کہ مئے اے کسے ہپتمی پروگرام۔ ما ہمے سمجھا کہ RCD council ہما ادارہ ءَ کہ 1948 ءَ کہ ادا مئے وقت پیریناں ایشی بنیاد ایر کتا اصلاح بلوچانی حوالہ چہ آ بھی آیاں محسوس کتا کہ ما چون بکنیں وتی ورنایاں یک جاگہ بکنیں، یک پلیٹ فارمے تہا بیاریں و علم ءِ نیما کسے آیاں گامزن بکنیں۔ دومی نیمگ ءَ پدا آئی ءَ چہ رند کسے 48 ءَ چہ رند 1961 ءَ کسے ادا پدا مئے ورنا مردماں، مئے پیریناں کسے یک جاگہ بیتگاں، ظہور شاہ ہاشمی ءِ شکل ءَ، عبدالمجید سہرابی ءِ، ایشاں محسوس کتا کہ ما وتی مخلوق ءَ ہما سوچ یکے بیتا، علم، زانت، ادب۔ ہم اپنے آنے والے مہمان ڈپٹی کمشنر گوادر کیپٹن ریٹائرڈ جلیل صاحب کو ویلکم کرتے ہیں کہ انہوں نے اپنا قیمتی وقت نکالا اور ہمارے اس تقریب کو اپنا وقت دیا۔ بلکہ وتی گپ ءَ اندر چہ من گپ ءَ گپ ءِ سرا بند۔ بس سارے ڈی سی صاحب، ڈپٹی کمشنر گوادر کیپٹن جمیل احمد، جمیل احمد گوادر ءِ کتب میلہ ءَ وش اتک۔ آئی ءَ باز مشکور ایں کہ آئی ءَ ٹیم کشت ءُ مئے پروگرام ءَ۔ ما شمئے ٹیم ساری ءَ باز زرتگ ءُ ما سک لیٹ ایں۔ ما پدا شمئے منت وار ایں۔ واجہ مہربانی، ہمدا چہ دگہ۔ یک رندے پدا کتاباں گوں مہر کنوکیں علم دوستیں استاداں، سنگتاں، براتاں، زالبولاں، اسٹوڈنٹاں، درستاں یک رندے پدا ما وش اتک کنیں۔ ایک بار پھر ہم آپ سب کو خوش آمدید کہتے ہیں گوادر کتب میلے میں۔ نی ما دعوت دئیگ لوٹاں معین واحد ءَ کہ آ بئیت اور کتب میلہ ءِ بارہ ءَ چیزے گپ بہ جنت۔ معین واحد فرام کراچی۔ السلام علیکم، پلیں دیوان۔ سجیناں چہ ساری من RCDC ٹیم ءَ مبارک باد ءُ سلام پیش کناں کہ آیاں اے ہپتمی بک فیسٹیول آرگنائز کتا۔ اے باز وشی ءِ گپے کہ ما گوادر ءِ تہا اے وڑیں پلیٹ فارم وتی نودربراں دئیں۔ من سئے روچ بھی اتکگاں، گوٹ منی شتہ، ما سئے روچ ادا ایونٹ ءَ بیتگاں۔ من دیستہ مئے اسٹوڈنٹس چے پیم کار کنگ ءَ آں، آ چے پیم دیما اتکگاں۔ من باز وشی بیگے اور من پہر بندہ گوشاں کہ مئے باندات روژنا ایں۔ ما گوستگیں سالاں RCDC programme ءَ پارٹیسپیٹ کتا۔ من گوارا چہ ہمے گوشگ لوٹاں کہ ما دیستا کہ مئے کرا زالبولانی پارٹیسپیٹ کنگ سک کم ایں۔ من بیتگ و ہانی بیتا، بلے مروچی ما انچو بچار کو، منا سک وشی بوت کہ مئے زالبول و مردین آدم یکیں پلیٹ فارم ءِ تہا کار کنگا آں۔ اے ما بچاریں، مئے ہسٹری ءِ تہا بھی ہمے وڑ کار بیتا۔ مئے بلوچ ہسٹری ءَ اگاں ما ریسرچ بکنیں، آئی سرا ما بوانیں، گڑا مئے گندگ کئیت، مئے مزنیں شاعر بہ باں، ادیب بہ باں، آرٹسٹ بہ باں، آیاں وتی مردین آدمانی گونا کار کتا۔ بازیں انچیں نام کایاں، گوہر ملک بہ بیت، آئی ءَ کار کتا۔ کراچی ءِ تہا ما بچاریں بانو دشتیاری ایں، ماگی ءَ ما گپا بجناں گڑا ماگی ءَ میوزک ءِ تہا باز مزنیں کار کتا۔ اگاں ما یکیں پلیٹ فارم ءِ تہا ہور کار نہ کنیں، منا نہ لگی کہ ما دیمروی کنیں۔ پرچا اگاں ما یک بئیں، یک مشت بئیں، گڑا مئے مسئلہ، مئے ہرابیں روچ زوت ہلاس باں۔ من وتی آیوکیں نودربرانی گونا یک گپے ہم کنگ لوٹاں۔ بچہ باز رند ہمے بیت کہ ما وتی زبان ءَ ارزشت نہ دئیں، ما وتی زبان ءِ سرا کار نہ کنیں۔ من ہمے گوشاں کہ باید ما وتی زبان ءَ ارزشت بدئیں، آئی ءِ سرا بوانیں۔ پرچا ہما قوم ءِ دود ربیدگ ءُ زبان است، آ قوم کدی بھی گار ءُ بیگواہ نہ بیت۔ یک چیزے من شمئے گونا شیئر کنگ لوٹاں۔ من نزاناں کہ من چشیں مزنیں زانتکارے نہ آں، بلے منی ابا من ہرچی سوج داتگ، آئی ءَ من گوشتگ کہ ماہین اگاں ترا چیزے رسگ ءَ، اے چیز ءَ وتی تک محدود مکن، ایشی ءَ دیما بیار، ایشی ءَ وتی قوم، وتی راج ءِ واستہ دیما بیار۔ من زاناں شما من ہچ بھی نہ زانتا، بلے اے 7 سال ءِ کاراں من باز چیز دیستگ۔ ما یک قول شمئے گونا ضرور شیئر کنگ لوٹاں۔ من کسان بیتگوں، منی ابا منا گوشتگ کہ ماہین، تو کار بکن، تو وتی دل ءِ گوما، وتی ایمانداری ءِ گوما کاراں بکن، وتی قوم ءِ واسطہ، وتی راج ءِ واسطہ۔ یک روچے تئی کار وت گپ جنت۔ مروچی من انچو لگتگے کہ منی کارا گپ جت کہ مستاگ فاؤنڈیشن شمئے دیما ایں۔ من ایدا دیم کراچی ءَ چہ گوادر اتکگاں، بس شمارا مستاگی ءَ سر بکناں کہ بوانے، دیما در بیائے او پلیٹ فارم، یکیں پلیٹ فارم ءِ تہا کار بکنے۔ اللہ مئے باندات روژنائی، اللہ مئے باندات روژنائی۔ منتوار شمئے باز باز۔ کتابوں سے محبت کرنے والے علم دوست اس شہر میں ایسی بہت سی صبحیں، ایسی بہت سی مہرباں روشن صبحیں دیکھی ہوں گی، مگر جو روشنی آج کی صبح میں ہے، اس روشنی میں گوادر سے محبت کرنے والے، آنے والے لوگوں کی محبت اور ہمارے استادوں کی دی ہوئی تعلیم و تربیت کی روشنی بھی شامل ہے۔ ایک بار پھر میں آپ سب کو خوش آمدید کہتی ہوں اور اب میں دعوت دینا چاہتی ہوں ریجنل ڈائریکٹر نیشنل بک حسن سعید صاحب کو کہ وہ اسٹیج پر آئیں۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں شکریہ ادا کرتا ہوں گوادر سٹی کا، جس نے ہمیں یہاں پہ انوائٹ کیا، خاص طور پہ RCDC کا، ان کی انتظامیہ کا، جنہوں نے ماشاءاللہ سے بہت اچھا ایونٹ آج آرگنائز کیا ہے۔ جتنا ہم سوچ کے یہاں آئے تھے، یہ اس سے کہیں زیادہ ہے، اس میں کوئی شک نہیں ہے۔ جتنے ہم لوگ یہاں پہ سوچ کے آئے تھے کہ وہ اس میں انٹرسٹ لیں گے، جتنا یہاں رش ہوگا، یہ بالکل اس سے کہیں زیادہ ہے۔ National Book Foundation, Ministry of Education, حکومت پاکستان کے اندر ایک ادارہ ہے جو پچھلے 40 سالوں سے کتابیں فراہم کر رہا ہے پورے پاکستان میں۔ تو ہم صرف کراچی سے ہی کام نہیں کرتے ہیں، ہمارا ہیڈ آفس اسلام آباد میں ہے اور اس کے علاوہ ہمارے ڈفرینٹ ریجنل آفسز جو ہے وہ تمام صوبوں میں موجود ہیں اور آؤٹ لیٹ جو ہمارے پاکستان کے 50 کے قریب جتنے شہر ہیں، وہاں پہ ہمارے اویلیبل ہیں۔ تو ہم لوگ کراچی سے یہاں ریپرزینٹ کرنے آئے ہیں نیشنل بک فاؤنڈیشن کو۔ اچھا، بلوچستان میں پچھلے مہینے کی بات ہے کہ ہم لوگ اتھل گئے تھے، ایک اور اسی طرح کا ایک فیسٹیول تھا، تو تو وہاں پہ بھی ہم لوگوں نے جتنا جوش و خروش دیکھا تھا لوگوں میں، محبت دیکھی تھی کتابوں سے وہاں کے عوام میں، وہ دیکھ کے ہمیں بہت خوشی ہوئی تھی اور ہم نے اسی دن یہ فیصلہ کیا تھا کہ آئندہ بلوچستان سے ہمیں کوئی بھی بلائے گا، کسی بھی جگہ سے بلائے گا تو انشاءاللہ ہم فوراً جائیں گے۔ تو ہم یہاں پہ گوادر بھی جو آئے ہیں وہ صرف آپ لوگوں کے جوش و خروش کو دیکھ کر آئے ہیں۔ اور اپنی طرف سے، اپنے ادارے کی طرف سے میں آپ سے بس یہ بات کہنا چاہتا ہوں کہ ہم لوگ یہاں پر، ہم لوگ صرف ایک فیسٹیول میں پارٹیسپیشن کرنے نہیں آئے ہیں، بلکہ آپ لوگوں کی جتنی بھی ٹیکسٹ بک کی ریکوائرمنٹس ہیں اسکولوں میں، کالجز میں یا یونیورسٹیز میں، وہ سب بھی انشاءاللہ ہم پوری کریں گے۔ بلوچستان میں جو کتابیں آپ کو ملتی ہیں، آپ کے شہر میں جو ملتی ہیں، وہ تو آپ کو انشاءاللہ یہاں سے مل ہی رہی ہیں۔ اس کے علاوہ بھی جو آپ کی ریکوائرمنٹ ہے، آپ بالکل ہمیں بتائیں۔ کراچی سے ہم اس کو بھجوائیں گے یا پاکستان کے کسی اور صوبے سے اس کی ریکوائرمنٹ ہم آپ کو پوری کر کے دیں گے۔ آپ کے جوش و خروش کو، اس کو پورا کرنے کی ذمہ داری بالکل نیشنل بک فاؤنڈیشن نے اٹھائی ہے اور انشاءاللہ وہ اس کو اٹھائے گا۔ اچھا، اس کے علاوہ ہم لوگ جنرل بکس پہ یہاں 50% ڈسکاؤنٹ پہ کتابیں جو ہیں وہ آفر کرنے کے لیے آئے ہیں بلوچستان کے عوام کے لیے۔ اور یہ آفر صرف ابھی کے لیے نہیں ہے، بعد میں بھی اگر کوئی یونیورسٹی، کوئی کالج اگر ہمیں مزید بھی کوئی اس طرح کی ریکوائرمنٹ ہمیں دیتا ہے تو ہم انشاءاللہ اس کو بھی بہت مناسب اور رعایتی قیمت پہ دے کے لوگوں میں، بچوں میں، خاص طور پہ ان کی جو بھی تعلیمی ضروریات ہیں وہ پوری کرنے میں ہم پورا اپنا کردار ادا کریں گے۔ ایک بار پھر بہت شکریہ آپ سب لوگوں کا، گوادر سٹی کا اور اس انتظامیہ کا، جس نے ایک بہت اچھا ایونٹ آرگنائز کیا اور ہمیں یہاں پہ دعوت History maker Balochi.